وهذه الأقوال أو هذه التصريحات، هذه المبادرة من رئيس الحكومة أتت دون أن يكون المجلس الحربي مؤهلا لهذا ويملك الصلاحية من قبل الكابينت. אני יודע דבר אחד, אני אמרתי את זה לראש הממשלה בצורה מאוד מאוד מפורשת, אני לא אשאר בממשלה שהשאיפה שלה והמטרה أنا שלה זה قلت לא لرئيس الحكومة عدة مرات החמאס. ولن חייבים أبقى למוטט את داخل החמאס, חייבים حكومة להשמיד אותו. לא יעלה על وهدفها הדעת שאנחנו وما لم يكن هدفها هو ברצועת עזה القضاء على נרים דגל حماس، לבן. ولا يمكن أن خاص نتخيل بشلום، بأننا خاص بشلום. نتراجع من قطاع غزة עסקה כפי שביידן ونرفع פרסם, العلم الأبيض זה דגל ونستسلم לבן, ولا זה سمح כניעה الله. על מלא. والصفقة كما عرضها الرئيس بايدن هي استسلام. אנחנו נותנים להם, אני כל הזמן נפגש איתם, יושב איתם, גם אחרי שאתם תעזבו כאן אני אשב איתם. אבל פשוט אני חושב שהתמונות أنا האלה, دائما ألتقي مع أهالي المحتجزين وأنا بعد أن تغادر سأبقى معهم. هذه الكاميرات وهذه الصور تخدم شيء واضح فقط، ولا أنا أريده ولا هم يريدونه. هم إخوتي وهم غاليين علي وأنا سألتقي بهم، لكن هذه الكاميرات تخدم هدفا آخر. אם מנהלים משא ומתן, אז בעצם אנחנו חוזרים להילחם, או שאנחנו עוצרים וממשיכים בעצם לא להילחם כל עוד יש משא ומתן. ומה קורה אם הם עורכים משא ומתן בעצם? ונתניהו אמר, אם בעיקרון אנחנו לא נחזור להילחם כל עוד יש משא ומתן, אבל בעיקרון אם אנחנו נחליט שאנחנו נחזור. האם התשובה הזאת בעצם שיש סופרים שנועדה לאוזניך ולאוזני השר סמוטריץ', האם זה מספק אותך באמת, משכנע אותך שאכן בטיוטה שלא ראית, אבל שעליהם דבר ובעקו באמת, בעצם יש סעיף שאומר, אנחנו נחליט, אנחנו נחזור. קודם כל הוא לא חשף את הטיוטה גם בוועדת חוץ וביטחון. ואני דורש ממנו, דורש מראש הממשלה, לחשוף את הטיוטה. אם הדברים הם כל כך ברורים וכל כך أنا أطلب من رئيس الحكومة أن يظهر مسودة الاتفاق بكل بساطة. إذا كانت الأمور واضحة جدا فلماذا يخفيها عنا؟ هنالك نقاط غير مقبولة علي كما قلت سابقا، ولكن في المرحلة الأولى أنا أطلب من رئيس الحكومة أن يظهر لنا مسودة الاقتراح الإسرائيلي. أنا أريد أن أضمن أن وقف الحرب كما أظهر الرئيس بايدن هو استسلام كامل لحماس، وأنا لن أقبل أن أكون جزءا من حكومة لهذه، وسأقوم بتفكيك حكومة كهذه إن حدث هذا. שיש חששות שאתה תדליף את כמו שנעשה שם, בחדר חדרים. לא, החששות הן אחרות, שאנחנו נפוצץ את העסקה הזאת, כי אם היא עסקה מופקרת, אנחנו נפוצץ אותה, והאמת היא שאם על זה הוא חושש, יש לו ממה לחשוש. אני חושב ששלזינגר, אתה יודע היטב, אתה סיפרת לי כבר כמה פעמים, שיש לך כל מיני הדלפות דווקא מהצד, מכל מיני צדדים אחרים. אתה יודע היטב מי מדליף כל מיני דברים. החשש ממני הוא אחד, שאני אפוצץ עסקה מופקרת, מודה באשמה, אני אפוצץ עסקה מופקרת. نعم، أنا أعترف إذا كانت الصفقة تستهتر بإسرائيل وتضحي بمصالح إسرائيل فأنا سأعمل ضد هذه الصفقة. أنا أعترف بهذا. في المرحلة الأولى أريد أن أرى مسودة الاتفاق، هذا هو الأمر الأول، وبعد ذلك سأخذ القرار طالما أن رئيس الحكومة لا يريني المقترح الذي تقدم به فأنا لا أستطيع أن أخذ رأي. אני לא ממש חושש. יום שבו ראש הממשלה יתבסס על יאיר לפיד, יום שבו ראש הממשלה יתבסס על בני גנץ, طالما يستطيع نتنياهو أن يعتمد على لبيد وعلى جانس
يجب أن يعرف الجميع بأن رئيس حكومة سيعتمد على هذين لن يكون له دعم من اليمين الإسرائيلي، وعليه أن يستقيل وأن يذهب من الحكم. קודם כל, אני אומר את זה בצורה מאוד מאוד מפורשת, יאיר גולן היה צריך להיות היום בחקירה. אני לא מבין מדוע היועמ"שית ממשיכה עם המדיניות של ההתרפסות שלה ומאפשרת לאדם כזה להסית, לומר דברים. כולנו יודעים שזה היה אדם מהימין, אתה יודע, אפילו חבר כנסת מהימין. هذا الحزب يسمح ليائير جولان بالتحريض علينا. لو كان هذا ما يقوله عضو كنيسة من اليمين كما يقول يائير جولان فكان سيتم استدعائه للتحقيق. ما رأيك بقانون تجنيد طلاب المعاهد الدينية؟ أنا ضد تجنيد الحريديم بالإكراه. تعليم التوراة هو أحد أهم الأمور للشعب الإسرائيلي. يمكن تجنيد هؤلاء للشرطة، جلب أكبر كمية ممكنة من الحريديم للخدمة في الشرطة مثلا. وأنا أدعو كل الحريديم، كل من يريد أن يتقدم وأن يعمل في الشرطة أو في حرس الحدود، أنا أعمل على إنشاء فرق مخصوصة للحريديم فقط لتمكينهم من البقاء على أسلوب حياتهم. أنا لا أريد أن أفعل هذا بالقوة.